السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. ويجعلون لما لا يعلمون نصيبا مما رزقناهم، تالله لتسألن عما كنتم تفترون. ويجعلون لله البنات سبحانه ولهم ما يشتهون. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم، يتوارى من القوم من سوء ما بشر به، أيمسكه على هون أم يدسه في التراب، ألا ساء ما يحكمون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ مزن جگریں بچ ءُ مزن ہمتیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ کافراں اللہ ءِ نعمتاں نہ منت، اے تمام کار آیانی مقصد لیکفروا بما آتیناہم، کفران نعمت ات آیانی مقصد۔ وقتی کہ چہ بلاہاں رکتنت ءُ پدا ہم پہ کفر ءُ شرکا شتنت، مقصد اش ہمش ات کہ ما تئی خبرا نہ منیں، ما تئی گپا نہ منیں۔ پدا وتی زندے تہا آیانی حال ءُ عاقبت عجیب ات کہ ویجعلون لما لا یعلمون نصیبا۔ نصیبا، آ ہم چونیں نصیب؟ مما رزقناہم، ہما چیزانی بابت کہ آ چیزانی حقیقت آ وت ہم نہ زاننت، چہ من اللہ ءِ داتگیں رزق ءُ روزی ءَ بہری گیشیننت۔ من آیانی رزق ءُ روزی داتگاں کہ وت ہم بورے ءُ منی مخلوقات ءَ را ہم بدے۔ انسان ءِ یک لنکہے پہ ورگ ءَ، یکے پہ دیگ ءَ۔ یک چنکے دان پہ ورگ ءُ یکے پہ دیگ۔ بلے ایشاں چون کو؟ ہما بتے کہ آئی حقیقت ءَ نہ زانگ ءَ، ہما وساچیں معبودے کہ چہ وتی جند ءِ ذہن ءَ جوڑ اش کرتہ ءُ منگ ءَ انتی، پہ ہمائی خاطر یک بہرے ءُ نصیبے مقرر کنگ ءَ کہ اے مئے معبود ایں۔ رزق من داتگ۔ اللہ فرمان کہ رزق دیوک من اوں، منی داتگیں رزق ءُ روزی ءَ چون کارمرز کناں؟ ہما پیم کہ شیطان لوٹی۔ تاللہ، اللہ فرمان کن کہ سوگند انت منا وتی ربوبیت ءِ، وتی ذات ءِ کہ لتسألن عما کنتم تفترون۔ ہر حالت بہ بیت، المی خبرے اے گپ ءُ اے خبر کہ چہ شما ضرور، ضرور، ضرور جست کنگ بیت، شما اے وساچیں دروگ ءُ خبرانی کہ بنے ءُ بنیادے نیستش، دلیلے ءُ حجتے نیستش، چہ وتی جند ءِ دل ءَ شما جوڑ کرتگ انت، چہ وتی خیال ءَ شما در آورتگ انت ءُ آیانی سرا کار کنگ ءَ ات، وتی رب ءِ حکم ءُ فرمانش بے حال کرتگ انت، وتی آخرت ءَ تباہ کنگ ءَ ات، ایشانی بابت ءَ شمارا جست بیت، ضرور جست بیت۔ اے آیانی یک عادتے۔ انگت پہ ہمشی نہ اوشتاتگ۔ ویجعلون للہ البنات۔ پہ اللہ چک اولادش نسبت دا۔ ءُ چک اولاد ہم چی؟ جنک۔ جنکیں چک۔ پہ اللہ جنکیں چک۔ پہ وتی جند ءَ بچکیں اولاد۔ سبحانہ۔ اللہ و بے عیب ہے، اللہ را نہ چک و چلانگی ضرورتی ہست و نہ حاجتی و نہ ارادے۔ پہ خرچ و لاپ و لانک و رودینگ و پہازگ و دلگوشداری کل کائنات اللہ رب العزت وتی رحمتانی پرزونگ سرا نادینتا، وتی رحمتانی ساہگ چیرا نادینتا، و آیان گور و خیر کنگ۔ چک اولاد ضرورت ہما کسی ار بی کہ گوشی منی پشت پدا بداری۔ اللہ رب العزت را دیگہ پشت پدی ضرورت۔ ازل تا ابد مہربان ذات ہستیں کہ ہستیں۔ چہ کدینا اے کلیں جہان وارتا و ارتا و پیداگیں، تا کدینا اللہ مرضی ببی۔ اے کائنات کہ ما شما نشتگیں، ایشی علاوہ دیگہ چے چے دنیا ہست اللہ را کے دیستا، کے زانتا۔ تو فرمان کن کہ اللہ بابت جنکیں چک کہ بے عیبیں اللہ چہ چک و اولادا، ولهم ما یشتهون۔ پہ وتی جندا چک و اولاد وقتی کہ نوبت کے، گڑا ہما کہ شرترین صنف انت و زوراکترین و کارآمدترین صنف انت، ہمارا پدا پہ وتا گچین، پہ وتا بچک، زہمجن، بورتاچ، ملک و قومانی فتح کنوک۔ جن آدم چونکہ یک زلمانی چیزی و جسمانی اعتبارا آ طاقتی جسمی و اعصابی و عقلی و فکری کہ اللہ مردین را داتا، جنین چہ آئی کموکے بہری کمتر کرتگ و دگہ جاہے آئی بہری گیشتر کرتگ۔ کہ ڈن میدان جلگ و دارگ و پہازگ مردین بڈائیں، تہ میدان زالبول دستان۔ آ بادشاہیں، اے شاہ بانکیں۔ بلے ہمے چیز، ہمے جنکیں چک ءِ بابتا وقتی کہ ہر کسے ءَ را مستاگی دیگ بی کہ تئی لوگ ءَ جنکے پیدا بوتا، ظل وجهه مسود، ظل وجهه مسود، آئی دیم سیاہ تری چہ حجالتی و ملامتی، منی لوگ ءَ جنکیں چک۔ بے جنکیں چک ءَ تو کرزے چی؟ تو کائے کدی؟ تو جوڑ بے چون؟ تو ردے چون؟ ہمے جنک ءِ شیر تئی زندگی ءِ رازاں۔ اے خالق ءِ حکم ءِ، خالق ءِ مرضی ءِ، جنک پیدا کن، بچک پیدا کن۔ دیم سیاہ ترت، وهو کظیم، آ شرمندہ، غمگین، ملول، پژمردہ، حجالت، غصہ۔ منی لوگ ءَ جنکیں چک۔ تو فرمان کن کہ وقتی جنکیں چک کہ مستاگی رسی، آرا پہ وتا عیب بزان، بلے پہ اللہ ہمے جنکیں چک نسبت۔ اے بوت عینی نعمت قدر دانی۔ دیمتر انشاءاللہ گپا دیمے درس تہا عرض کنیں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔